خواجه معين الدين چشتي رحمة الله عليه چشت سلسله چشت جو جيڪو آهي امام آهي، سلسله برصغير ۾ سلسله چشت کي وٺي اچڻ وارو خواجه هند الولي معين الدين چشتي اجميري سنجري آهي. اهو معين الدين چشتي اجمري جنهن جو نالو معين الدين يعني ڪه دين جي مدد ڪرڻ وارو. سبحان الله. خواجه معين الدين چشتي اجميري سنجري رحمة الله عليه وٽ هڪ ماڻهو مسلمان نه ٿيو، ٻه ماڻهو مسلمان نه ٿيو، ٽي ماڻهو مسلمان نه ٿيا، سو نه، 200 نه، 1000 نه، 2000 نه، 5000 نه، 10,000 نه، بلڪه 90,000 ماڻهو ڪلمو پڙهي مسلمان ٿيا آهن. بغداد شهر حضور سيدي غوث اعظم فرمائن ٿا ڪه جنهن فجر جي نماز منهنجي پويان پڙهي ته اهو جنت ۾ هليو ويندو. ڇا چيو؟ جنت ۾ هليو ويندو. خواجه معين الدين چشتي سڄي رات بغداد جي دروازي دروازي کي وڄائي دروازي دروازي کي وڄائي. صبح جو بغداد جو پورو بغداد امنڊ آيو خواجه معين الدين چشتي جي دعوت تي فجر جي نماز پڙهڻ ڇو ته بادشاهه پير چيو جيڪو منهنجي پويان فجر پڙهي سو جنت ۾ ويندو. اڇا پير رحمت الله عليه فرمايو ڀئي هي سڀ اطلاع ڪنهن ڏني؟ خواجه معين الدين چشتي چيو سائين آئون سڄي رات ڪونه ستس مخلوق خدا کي وڃي پيغام ڏنو اچو فجر پڙهو جنت وٺو. سبحان الله. ته پوء اهو فيض خواجه معين الدين چشتي سلسله چشت جي رهنما کي ڪٿان مليو؟ بغداد کان مليو.